سہیلی میری پوچھے مجھے، کتنا ساجن تیرا چاہے تجھے۔ السلام علیکم، welcome back to my YouTube channel. کیا حال ہے تساں ساریاں نے؟ امید کرنی آں سب ٹھیک ٹھاک ہوسو۔ اللہ تعالیٰ تساں سبھاں کی اپنے حفظ و امان چ رکھے۔ سو تکی سکنے ہو کہ اج اساں کوئی تیار شیار ہوئے آں، بن ٹھن کے چلے آں کدھر۔ اج اساں نے فیملی فرینڈ ہن، انہاں نے بیٹے نی مہندی ہے۔ تے اج تساں کی دساں یو کے نی مہندی نا فنکشن۔ تے اس وقت 7 بجے نا ٹائم ہوئی گیا، تے بڑی مزے نی دھپ نکلی ہے۔ تے شام نا اج فنکشن ہے، تے تساں کی دسنے آں۔ تے چلو پھر شروع کرنے آں اج نا ولاگ۔ میری سہیلی میری پوچھے مجھے، کتنا ساجن تیرا چاہے تجھے۔ جی جناب، اس وقت اساں پہنچی آئے مہندی ہال، تے ہن جلنے آں اندر، تے تساں کی دسنے آں مہندی نا فنکشن۔ سہیلی میری پوچھے مجھے، کتنا ساجن تیرا چاہے تجھے۔ تیری سہیلی میری پوچھے مجھے، کتنا ساجن تیرا چاہے تجھے۔ نینوں میں میرے چہرہ تیرا، تیرے ہاتھوں میں لالی میرے نام کی مہندی۔ مینہ تیرا وی ماڑے وی نیڑوں رنگ گیا، کجرا تیری مہندی رنگ نہ گیا۔ مینہ تیرا وی ماڑے وی نیڑوں رنگ گیا، کجرا تیری مہندی رنگ نہ گیا۔ اچھا جی، اس وقت اساں گھر واپس آئی گئے آں۔ مہندی نا فنکشن اٹینڈ کری کے اساں تکیا ہوا ہے، بڑا ہی مزہ آیا، اساں کی انجوائے کیتیا کافی اج نا دن۔ اچھا جی، ہن شروع ہوئی گیا وے یو کے وچ شادیاں نے سیزن، کیونکہ مئی تو ہی نکلنا سپٹمبر تک موسم خوبصورت ہونا اتھا ہے اور شادیاں جڑیاں او تڑا تڑ ہونیاں۔ تو اس تو بعد سردیاں وچ کوئی اکا دکا شادی ہونی ہے۔ تے اگلا ولاگ جڑا تساں تکسو ماڑا او شادی نہ ہوسی، ولیمے نہ ہوسی بلکہ۔ تے ملنی آں تساں نال اگلی ویڈیو چ، اس وقت تک اجازت چاہنی آں۔ اللہ حافظ۔